On y va. Portez-la, portez-la. اش کمالگاه تنهایی یاد من بری و مقصدا بری کرد. راستی تشتی بری گلک از یعنی بارا پتری خلکی چاوره عینی نه کو بین جکی حوسا و تشتی تو سال بری بخوب کردن. جه فقیریه و هندی بینه تشتی فقیر یعنی حتی کو سگی زنگین جه قصدا ورید کرد. بو مرق کاچل وری هیا. شیرێک زار گلاسان زار کلینی زار چار بزارا سێ بۆرە بزارا چار کلینی زارا کە بزارا سێ بۆرە بزارا. مثلا از پیم میدان که 5000 و 5000 دی چه و 10000 اصلا دی 10000 دم داد شگدی بو مال بم ما که هر از گرانی هاتم و گرانی چوم اوه چه لیره ولام دخواز جهد مازن کردن و میدان که جالک دی بنا جهبیه بری ظروف گلک نخوش بوین و گلک تشته گرانه و همه عالم قصد کرد ورخی چون که ورخی هاری کاریوان کن تشته مناسبت دا. Babacım ben ben lamçı. ئێمە ئیشی نەجاریمان ئەوەیە کە کەپر دروست دەکەین، خانی بەدار دروست دەکەین، هەروەها مێز دەتوانین دروست بکەین، کەیسی گوڵ دەتوانین دروست بکەین، هەر زۆر شتی کە هەیە دەتوانین دروست بکەین کە بە شێوازی دیکۆراتی دار. دارەکان پێکاتوە لە چەند شێوازێک کە داری رووسی هەیە، فینلندی هەیە، سوئیدی هەیە، داری جاو هەیە کە زۆر دەتوانی بەکاری بێنی، بەڵام باشترین دارەکانیان جاوە. شش سال لهولیر me پێشتا من تورکیادا لە داری نەجاری دکرد خانی و کەپور و دار چی دکرد. 6 سال هاتمە هەولێری دیسا عینی چۆن ورا دەوام دکم. خانی دار چی دکم، ساونا چی دکم، کەپور چی دکم، ناو عەدیقە، گاراژ. بۆ دروستکردنی کەپرێ یەکەم جار ئەم دچن قیاسی وەردەگرن، هۆستەی پرۆژەی بۆ مە دروست دکێت دینە دوکانەی قیاسی وەردەگرن، یەکەم جار داری دبرن وچ لەو مشارەی، دووەم جار عیلاجی لێدن داری تەمیز دکن دبەستن دبن دبەستن. گلک کیفم ناتی کو هر کس بی مسئله کفتیه که و از دست خوشیل همه حوالت خود کم و سپاسیو لجنه جد کم کو اف ریو رسم ابو مدنه و هیویا من اوجی تو قازا و ناحیه دوی که جی في ورزشی بکم و از حس کم به ورزشوان همه التعبا. برنامه خوی تایبت هی حیوانه. اجار ایکشوان چالاکی افرو بجنه غاردانا درش ام برنامه مدای هی و اف چالاکی مجی بارا پتر بو سنیلا و گنجا ام کارتینین و از دستخوشی همی ورزشوان اف سنیلا بشدارید ویره داکری و تایبت دستخوشی شوان آجید کم اوید ایکی دیوسی و دویره دا دیاری بو ایکی دیوسی جی ایکی ربران نوانده هم پیشکشی وانا.